سویلے سویلے تاں سردی لڳ کھلی نکی نکی، سدھا ݙیوں سکینا پا۔ تے السلام علیکم، میں ہاں نعیم اقبال، تے امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ تسی نے پئے یوٹیوب چینل نمل ولاگ۔ تاں تساں بھیݨ بھراواں ٻہوں ٻہوں شکریہ کہ تسی الحمدللہ اتنی سپورٹ کریندے پئے، اتنی سپورٹ کریندے پئے ٹک ٹاک تے کہ تقریباً میں دو یا چار توں پنج ݙیہاڑے تھی ڳئے، یا زیادہ زیادہ ہفتے تھی ڳئے سی۔ ہفتے چ الحمدللہ 200 فالوور تھی ڳئے۔ تے تساں سارے بھراواں مہربانی طور الحمدللہ یوٹیوب دی کافی اچھے ریسپانس کریندے پئے، اور میں امید کرینداں انشاءاللہ تسی کریندے رہسو۔ میں اڳی ویڈیو ݙس چکاں، تاں یاد ݙس ݙینا کہ اساں کیڑھے یوٹیوبر ہاں، اساں چلݨا ہی تساں نال ہونا۔ اگر تسی سپورٹ نہ کریسو تاں اسی نہ چل سڳنے۔ اگر تساں ہک ݙینہہ سپورٹ نہ کیتا تاں ہک ݙینہہ چ اساں ہیرو توں زیرو بݨ وینا۔ اور اگر تسی سپورٹ کرݨ لڳ ونڄو تاں ہک ہی ݙینہہ چ زیرو توں ہیرو بݨ وینا۔ اے ساری تساݙی محبت ہونیاں، مہربانی ہونیاں۔ تاں تساݙے تہہ دل توں میں شکریہ ادا کریساں۔ تے بعض اوقات بھراواں دی شکایت آندی پئی، کمنٹ سیکشن بند ہے۔ تاں کمنٹ سیکشن میں بالکل بند کیتا ہے، منینا، میری غلطی، میں معذرت کرینا۔ انشاءاللہ اڄ دیاں توں کمنٹ سیکشن میں کھول ݙیساں۔ انشاءاللہ ایں ویڈیو نال میں کمنٹ سیکشن ہی کوشش کریساں کہ کھول ݙیواں، انشاءاللہ کھل ویسی۔ تاں انشاءاللہ جلد جلد کیو این اے ویڈیو بݨیساں، اس نے باقاعدہ پوسٹ لیساں کہ اگر کوئی سوال پچھݨا پچھ سڳدے ہو۔ مطلب فی الحال میں تھوڑا کہ کم وچ بزی وتنا، تساں پتہ چھت مکمل، ہک دو، چھت مکمل تھی ڳیا، لیکن ہک دو ݙینہہ تک نا میں تھوڑا اپݨی ذاتی مصروفیات دی وجہ توں کیو این اے ویڈیو واسطے پوسٹ لاوݨے چاہنا، لیکن نہ لا سڳیاں۔ تے ہک دو ݙینہہ واسطے شاید ولاگ ہی نکل آوے، تے دلوں معذرت کریساں۔ پٹھان ٹرالی لاد گھدی۔ تو کہنے پہ سارے۔ تو میں ہی ݙسیساں کتن وی پٹھان ٹرالی گھدی ہوئی نے۔ ہک ٹرالی بݨی، کوئی چھاپ چھاپیاں رکھ سکھنیاں۔ اینے تھئی سٹی ہوئے نے سامݨے۔ تاں ݙسیسو لازمی کیڑھے کیڑھے بݨی، کتنے ٹرالی ڳئی ہوسی، کتنے ݙتے ہوسن۔ تاں میں تساں ݙس ݙینا کہ اساں انہوں ویچے نے 11,000 نے ویچے نے۔ 11,000 نے اے ٹرالی ویچی۔ تسی ݙسیسو سستی ویچی، مہانگی ویچی، تاں خان ہتھ کھلے کرے نا کہ ڄاݨنا۔ تاں اس وجہ توں فی الحال لالہ ہوری ویندے پئن ٹرالی گھن کے، 11,000 دا سودا تھی ڳیا ہے۔ تاں پٹھان ہے، تساں پتہ کوئی انہاں کوں بچے ہوسی، اللہ ہی بہتر ڄاݨدا کہ 1000 بچن، 500، شاید گھٹ اچ ہوون۔ جاڳتاں نے کرکٹ میچ لڳا پیا، میں تے نکلاں، جڈ پھرن ٹرݨ تے نکلاں۔ تاں تکا جاڳتاں نے کرکٹ میچ ہے، میں آکھیا حصہ گھناں، جڈ ونڄاں۔ ککیاں وان بیٹنگ تے کھلا، میݙا کیمرہ مین ہی ہے، کافی اچھی بیٹنگ کرے نا پیا فی الحال۔ پہلے اوور 9 سکور تھی ڳئے، تقریباً 60 دے آس پاس ٹارگٹ پنجاں اووراں۔ تاں اے نویں دوئی ٹیم کتھاں کھلی؟ شنخیل والے دیرے۔ ہاں۔ شنخیل والے دیرے دوئی ٹیم آئی کھلی۔ تاں اے تاں اپݨی دوئی ٹیم۔ اے ریحان میچ کن میچ دوا؟ ریحان۔ ریحان ورسز شنخیل لڳا پیا میں امداد ہے۔ تو پہلا میچ، پہلا میچ؟ پہلا میچ۔ پہلا نا؟ ہاں۔ اے بھرا اے 28 وی انٹرنیشنل ٹیم ہے۔ فرحان توں ادھر آ یار، تو کیمرہ صاف نہیں آنا، توں میرے خان برکھوال نے رشتہ دار ہیں، تو ناراض سی میرے خان برکھوال۔ فرحان آواں میرے خان برکھوال، تساں میݙے ویڈیو چ ویکھو سی۔ اس نے بھتریا نا؟ ہاں۔ اس نے بھتریا۔ ادریس برکھوال نے پتر، میرے خان نے برکھوال نے وݙا بھرا، وݙا بھرا نا سارے کولوں آ۔ ہاں، فی الحال لڳے پئن، ککیاں وان لڳا پیا۔ کافی اچھی بیٹنگ کرے نا پیا، لمے لمے چھکے مرے نا پیا فی الحال۔ تے دعا کریسو میݙی قوم ریحان جت ویسی جاڳتاں کول۔ جاڳتاں بیسک میچ ہے، ساݙے بال نال میچ ہے، میں تے ڄاݨ کے ڳئے کونا فی الحال، کوئی طبیعت ساتھ نہیں ݙیندی پئی کھیݙݨ واسطے۔ تاں گیند پھٹ ڳئی فی الحال، گیند اُݙینے پئن۔ یار، اے تو صاف نہیں آنا، تو کیمرہ ناراض نہ تھوائے۔ گیند پھٹ ڳئی فی الحال، گیند اُݙینے پئن، او اتھے پٹھا ہی گیند ڳئی، پھٹ ڳئی، لبھدی نہیں پئی شتالے۔ دعا کریسو کہ گیند لبھ ویسی۔ اور اے چار سکوار رہ ڳئن، پنج ڳئن، چار رہ ڳئن فی الحال۔ میچ کافی سخت تھیا کھلا۔ ریحان برادری جیتݨ واسطے پنج ڳئن، چار چاہیدے۔ نعمان بیٹنگ پریسٹنگ فل کیتی کھلا۔ الیاس بیٹنگ تے پورے میچ اچ کوئی اڄ تک اس چوکا نہیں مارا۔ کوکی بیٹنگ لڳی کیتی، کوکی 50 پلس بݨائی کھلوسی تے اس ترے یا چار سکور مسے بݨائے ہوسن۔ وائیڈ ہو ڳئی۔ کیوں دانش، غلط ہے نا پا؟ ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے نا پا؟ بھئی اس کوئی چوکا چھکا نہیں ویکھا سے اس نا۔ تے ای پیا نا میں ہݨ چوکا مار کے میچ جتا ݙے۔ انٹرنیشنل والی بال میچ تھیندا پیا فی الحال۔ ارشد، ݙوئی ٹیم کتھوں آئی، کتھوں نا؟ ڈھبی آئے کھلے نے، نہیں منڈ نال کو بالکل گواڈی بنا فجی نال گھر نے۔ تے انہی علاقے نال ٻاہروں نے کونا۔ تے ویسے ہک ݙوئے شہزاد ریحانی ٹیم والی بال نے میچ نے اڄ۔ تساں کوں پتہ اسی تقریباً 15، 20 ݙیہاڑے تھی ڳئے، پنجی بالکل کھیݙے کونا۔ تے اڄ وت چسکے تے آئے کھلے نے جی، کیونکہ جاکتیں سکول نے چھٹی تھیوݨ والیاں، تے اساں آکھیا چھٹی تھیوݨ کول پہلے روٹین بݨا کے نہ کھیݙݨی، اوندے پچھے تاں روزانہ کھیݙساں۔ تے ادھر تماشائی آ ٻیٹھے ویکھݨ پئے۔ کرکٹ وکھا ریحان، او بھی جیتݨے پئے۔ او تو تقریباً ہک میچ جیتی کھلے، ہک تو میچ مکا کے میں آ ڳیا۔ تے ݙو الگ نہ پیا۔ ناصر اعوان انٹرنیشنل والی بال پلیئر آیا کھلا۔ سپیشل اساں کراچی چوں سݙا والی بال واسطے۔ ایسے ہی سپیشل کراچی چوں سݙا ڳیا والی بال واسطے۔ میں ہݨ والی بال کھیݙاں تے ویڈیو نے تھیں کرے سینڈ تے انشاءاللہ اساں جیتر ساتھ وت اس کوں ݙسیساں کہ کور جیتا کور نہیں جیتا۔ سردی پئے ڳیاں، قابو جاکت کم نے پئے، سردی پئے ڳیاں۔ یار، سپیشل روٹی پکائی پاں، سپیشل روٹی۔ اے اسی دیہاتی تے کوئی مہیڑو سݙینے، کوئی مسلوݨا نہ، کوئی کیا آکھنے۔ تے شہری شہرے والے کوں میں ای سمجھائنا، پچھ کتے بھونکن پئے ناراض نہ تھیسو۔ شہری شہرے بھی میں سمجھیسے کہ وݙلے سویلے سویلے کس لوݨی تتی کڈھیندی ہن امی ہوری۔ مکھݨ شکھݨ، پہلے وݙلے سویلے سویلے لوݨی تتی تھیندی ہن تے تھوڑا آٹا پیندے ہن۔ یا امی ہوری آٹا پیندے ہن، تاں او کیڑے بݨدا ہن، آٹا پیندے ہن، تاں او کیڑے آٹو ہن، اس کوں بعد کوں مسلݨ حلوائی آکھ ویندا، کوئی کے آکھنا، کوئی کے آکھنا، مختلف نام ݙتے ویندے ہن۔ تاں اسی اس کوں مہیڑو آکھنے ہاں، تاں او مہیڑو والی روٹی پکا رکھی۔ دوست بھرا آکھیا نا، تاں ست بسم اللہ، نکے نکے ٹوٹے سجت کیتی بھاں کہ ٻہوں تتی ہئی، تے میں آکھیا چلو ٹھڈی تھی ونڄے تے سوڑا ݙیڈھ کھانا۔ زیادہ کونے کھایا، تھوڑا کی کھاسے، تساں بھرا آکھیا نا، تاں تساں کوں کھوینا میں۔ کیونکہ تساں کوں پتہ اڄ کل سردیاں پئے ڳیاں، سردیاں اچ ایسی شے میں بڑا شوق نال کھانا ہونا۔ تاں میں گھرے آکھیا نا روٹی نال مہیڑو کھا چا، لیکن میں آکھیا جے نہ کھانا، میں روٹی بݨا ݙیوں سپیشل مہیڑو نی۔ تے مہیڑو نی روٹی سپیشل بݨا کے رکھی پاں فی الحال، کیونکہ تقریباً ویڈیو ایڈیٹنگ کریسے، تساں لکھیا سا جی ویڈیو ایڈیٹنگ شروع کونی کیتی۔ اڄ موڈ نہیں بݨدا پیا، تقریباً 7:30 تھی ڳئے۔ بس ذہن اچ 10، 10 منٹ کرے نا، پتہ نہیں شیطان بھیڑا پا جا کہ شیطان یا نا 10 منٹ بعد، 10 منٹ بعد۔ تاں 10، 10 منٹ کرے نا، تقریباً ادھا گھنٹہ تاں گزر ڳیا ویڈیو ایڈیٹنگ دی تیاری۔ تاں ایسا کھا کے تے پچھے ویڈیو ایڈیٹنگ شروع کرے نا۔ ویڈیو ایڈیٹنگ کر کے ایکسپورٹ تے لائک پاپ کہیں تھی ہونے والی، تے اڄ دی ویڈیو کریسے تھی آن۔ امید تساں کوں ویڈیو پسند آئی ہوسی، اگر ویڈیو پسند آئی تو لازمی لائک کریسو، کمنٹ کریسو، شیئر کریسو، میݙے چینل لازمی سبسکرائب کریسو۔ انشاءاللہ ملساں نویں ولاگ نال کل، تے اللہ حافظ۔ انشاءاللہ ویکھو، ویکھو، اینڈ تے، اینڈ، اینڈ، ککڑ ویڈیو ایڈیٹ تھی رہی، من خوش تھی ہونا، یس۔